ہر جنزے ہر تحریکے ہر مردمے کہ گپ جنوں کے نزد آئیے بکش آئیے جیلا ببر آئیے زبردستی بیدار بھلے اے وڑاور نبی کمبر واحد کمبر کو پھل پور بازیاب کیا جائے تئی جنزے یک توارے یک تم پا چست بھی وہ آئیے اثر تا ڈیرہ غازی خان آبروت آئیے سیاسی آئیڈیالوجی چی کسی بھی اختلاف کت کن بلے آئیے جد و جہد کی سرزمین واسطہ بوتا آئیے چی کسی انکار کت ناکام یک گلخان شہر کہ چکہ ورنہ گھار بوتنت چنکہ سر پٹان شتنت چنکہ ورنہ گھار بوتنت چنکہ سر پٹان شتنت دست و بازو چنکہ پرشتنت چنکہ چم لٹان شتنت ہرچہ باد آباد ہرچہ باد آباد نی واتر کنک پمان ہے چک مپروشت پاپدوں کا مٹ گو مٹان شتنت منی جنک کے گلیں کہ اسی سرا استاد واحد کمبرے جنکو اے گلاہت کہ اے معاملات آنی سرا توار چست کنک نبو اگائیں زندگی مردمانی واسطہ منی حیالا ہر ہما مردم کہ آ جیل و زندانانی تہا آ تنگ و تاریکیں کوٹڑیانی تہا آ سزا و لٹ و کٹانی چیرائنت یا ہر چما مردم کیا یا پا اے گلین زمینہ وتی سر ندر کو تھا درا انتہائی محتبرند درا انتہائی اہمند شمارا وتی تحریکارا وتی جنزارا سائنسی بنیادہ اما ڈولا آرگنائز کرنے کیے کہ تئی جنزے یک توارے یک تم پا چست بھی وہ آئیے اثر تا ڈیرہ غازی خان آبروت اے شمع فرضے میں شمع ذمہ داری ہے نو گپ بچے تھے کہ بوگائیں چے ادا کورانی سروکی ہے ادا کرانی بادشاہی ہے ادا نالائکن مردمانی بادشاہی انت ہما مردم کہ آہانا نہ جہدانی نہ جنزانی تاریخہ زانند نہ کہ آہانی گوما دیم دات کنند بلکہ چون کنا کہ ہر جنزے ہر تحریکے ہر مردمے کہ گپ جنوں کے نزد آئیے بکش آئیے جیلا ببر آئیے زبردستی بیدار بھلے اے وڑاور نبی تو ہر چون جبر کنے تو ہر چون زور کنے تو ہر چون زبردستی کنے یہ جنز ہمیں ڈولا گیشتر پاد کا ہنت یہ جنز ہمیں ڈولا گیشتر دیما روند یہ جنز ہمیں ڈولا گیشتر توانا با مرچی بلوچستان تہا چھیالے پدا ماؤں پدا جیل انت زمزیر پدا ماں ہتکگانگوں تو پکو تیر پدا ماتی وطن بجار لوٹی چبچان تنگ اینو دتکا ہیر مرچی بلوچستان تہا ہر بچ ہر دتک ہر پیر ہر ورنہ محفوظ نہیں اور آہانی لوگانی تہا نندوں کے مردم آہانی برات آہانی پساندگ آہانی گوار آہانی جنک مرچی روڑانی سراہنت مرچی نعرہ بازی کا نگانت مرچی شعور آرہ دیما برگانت یہ پہرے گپے کہ مرچی یا کسابیہ میں واسطہ بحیثیت بلوچ تکلیف پوتا بلے مرچی پہرے گپے کہ مرچی نے تحریک آرہ منی ڈے یا زالبول لیڈ کا نگانت میں دراہیں پارٹی میں دراہیں سیاسی پارٹی میں دراہیں سیاسی گل پشتا پشکب تگن اور بلوچستان ہر ہما زالبول کے آوتی لوگا نشتگت مرچی تحریک دے مائیں یہ یقین واحد کمبرے استاد گپ نہیں اسی ہمراہیہ دیگا ہزارہ مردمند کیا بیگواہ ہند
زبردستی جبرن آہانی ہچ چتا پتانے کجام زندانہ نیتاند چیزیں وانچے مردم ہستا کہ آنا شاید 20 سالیں 15 سالیں آگارا آ کجام عقوبت خانہ ہانی تانت آ کجام جیل خانہ ہانی تانت ماں کے ہر کسی واسطہ وقت ماں کوٹانی تا روان پٹیشن جنا ہر کا انکار کن جی منی کر رہا نہیں کجا شتا اشیارہ چک بری آبورت اشارہ جنی آبورت جاتی کی آبورت ریاست تئی ذمہ داری ہیں تئی آئینی و قانونی ذمہ داری ہیں کہ تو اے مردمانہ پٹو بیار تئی آئینی و قانونی ذمہ داری ہیں کہ تو اشانہ عدالت دیما پیش کن تو گواہی بیار شہادت بیار قصورواروں سزائیں جج آئیارہ سزا دا یا وگوڑاوتی عدالتاں بند کن بگوش کی جی عدالت بیکاراں بگوش کی جی عدالت آنی تہا ایک چینیست گڑا بند کن انگ چکیں بلائیں نظام چیا چلائیں نگائے ہاں بلائیں سپریم کورٹ ہے بلائیں ہائی کورٹ ہے درائیں ڈسٹرکٹ سانی کورٹ لکا مردم تنخواہ ورگانت لکا جج تنخواہ ورگانت پرچہ ورگانت یا وہ آہانا بند کن یا مہربانی کن وطی غنڈا گردیا بند کن وطی بدماشیا بند کن نظام سرا بھروسہ اگر ترہ نیست گڑا منی خیالشن کے وعدے کے تئی جندر نظام سرا بھروسہ نیست تو یہ سڑے تگے نظام دے ما چالت نکنت ادا وشن کے میں کہہ رہا جسم پہ قید ہے جذبات پہ تعزیریں ہیں فکر محبوس ہے گفتار پہ تعزیریں ہیں جسم پہ قید ہے جذبات پہ زنجیریں ہیں اور زندگی کیا کسی مفلس کی قبا ہے جس میں ہر گھڑی درد کے پیوند لگے جاتے ہیں یہ درد یہ پیوند انہوں دیما سگگ نبی ابا یہ مردم پادت کگا یہ طرح نیلا یہ وطی مردمانا ہمیں زندانا نہ تی پروشنت ہمیں زندانا نہ پروشن وطی مردمانا کشاں یہ وطی یک یک شہیدے یک یک قطرے ہونے حسابہ ترہ گرانت مکن چو ہوش بکن سمجھ یہ نالائکی انکاراں وطی یلت دے ماں ترہ سرپت کنن کے وطی نالائکی انکاراں یلت دے اور اگر یلت ندا دے گے تی عاقبت باز حراب بھی محنتوار من چوشیں پولیٹیکل مردمیوں نہ چوشیں ادیب و شاعریوں کی شمید دیما دگاہ بری کاری بکنی البتہ میں قانون و آئین یا طالب علمی ہوں قانون و آئین مطابقہ وہ شما 4 گب جنی بچا شاعری بلوچ ایڈوکیٹ کیا کیچ بار ایسوسییشن بھی ممبر ہیں اور مکران آئی کوٹ بار ایسوسییشن بھی ممبر ہیں اور چونہا میں گوھار ہیں میں واسطہ قابل احترام ہیں بریشن کے استاد واحد کمبر چوشیں بے پہچانی نامی نہیں آئیے وطیہ پہچانی وطیہ جوہدے آئیے سیاسی آئیڈیالوجی اچھی کسی بھی اختلاف کت کان بلے آئیے جد و جہد کی سرزمین واسطہ بوتا آئیے اچھی کسی انکار کت ناکام آئیے یہ اسٹرگلی بوتا یا پرم اسٹرگلی بوتا اور اسٹوڈنٹ لائفا بھی ماں درساں آئیے اسٹرگل آر دستا چاہیے اچھی ڈیفرم کتا چاہیے اختلاف بھی داشتا بلیشیا باوجود یک پولیٹیکل فگر ہے و پولیٹیکل لیڈر ہے بوتا کیچ بار ایسوسییشن وکیلانی یہ تنظیم ہے اور منی وڈی نالائے کی سنگت آئیے صدر کتا مکران آئی کوٹ بارے بھی پریزیڈنٹ سریہ گپ کو بچا میں گپ پیشانی سمجھا نیا ہاں یا کیشانی گپ میں سمجھا نیا ہاں ماں نزانہ مسئلہ چیئیں میں ہمیں چوکے سرامہ سمیناری کتگا ایکسٹرا جوڈیشل کلنگ ہے سرا کانسٹیٹیوشنلٹی ہے سرا اللیگل اور ان لافل ایکٹانی سرا ماں ایک انٹیلیکچول ڈیبیٹ ہی کو تو ڈیبیٹ بھی اگر کسی برداشت کو نہ کہاں گوڑیں یہ ترندو تنزیں کے نعرہ کے گلزارہ جتاں وہاں سیاستیں گوڑا آرہ تو چون برداشت کت کنے
माँ बलूचिस्तान वकीलानी दीमाची मैं बलूचिस्तान बार की तरफ से, कीच बार एसोसिएशन की तरफ से, मकरान हाईकोर्ट बार एसोसिएशन की तरफ से मैं पुरजोर मुतालबा करता हूँ कि बानुक शारी बलूच एडवोकेट के वालिद कंबर वाहिद कंबर को फिलपोर बाजियाब किया जाए और अदालत के सामने उन पे मुकदमात चलाया जाए, तो किसी को भी इनकार नहीं हो सकता है। लेकिन अगर कोई बंदा किसी का वेयर अबाउट किसी को मालूम नहीं है, मैं किसी पे एलिगेशन नहीं लगाता हूँ कि किसने उसको अगवा किया है और किसके इस वक्त पोजीशन में है, क्योंकि मेरे पास सॉरी टू से इस तरह के कोई सॉलिड एविडेंसेस नहीं हैं। लेकिन चूँकि वो पाकिस्तान का, इस मुल्क का नेशनल है, उसके पास जो नेशनल आइडेंटिटी कार्ड है, उसके पास जो पासपोर्ट है, वो इसी मुल्क के हैं, तो इसी मुल्क के कॉन्स्टिट्यूशनल ने ये गारंटी किया हुआ है कि उसके वेयर अबाउट को मालूम करना रियासत की, हुक्मरानों की और हुकूमत की ज़िम्मेदारी है, कॉन्स्टिट्यूशनल गारंटी है। लिहाजा जहाँ कहीं भी है उसके वेयर अबाउट को मालूम करके कॉन्स्टिट्यूशन के तहत जो इस मुल्क में है, एक पाकिस्तान पीनल कोड है, आजकल एक 780 भी है, आजकल नहीं काफ़ी टाइम से है, और दूसरे भी यहाँ के सख्त कवानीन हैं, जितने भी दफात उस पर लग सकते हैं। हम बार कौंसिल की तरफ से, बार एसोसिएशन की तरफ से वाहिद कंबर समेत तमाम जो बलूचिस्तान के या पूरे पाकिस्तान के जितने भी लोग हैं जो कि मिसिंग हैं, हम पुरजोर मुतालबा करते हैं कि उन तमाम को बाजियाब करके अदालती निज़ाम, अपने अदालती निज़ाम के सामने पेश किया जाए। जैसे कि हमारे हाई कोर्ट बार के प्रेसिडेंट ने कहा कि आपने एक जुडिशल सिस्टम बनाया हुआ है, आपने इस मुल्क को एक कॉन्स्टिट्यूशन दिया हुआ है, एक सिटीज़न और स्टेट के दरमियान जो एक कॉन्ट्रैक्ट है, एक मुआहिदा है, ये आम मुआहिदा नहीं, ये एक कॉन्स्टिट्यूशनल कॉन्ट्रैक्ट है। खुदा आ रहा उस कॉन्स्टिट्यूशनल कॉन्ट्रैक्ट को, उसको ऑनर किया जाए और उसी के मुताबिक ये सारे सिस्टम को रन किया जाए। ये जो हम मुतालबा करते हैं, ये कौन से गैर आईनी मुतालबा थी, ये कौन से इलीगल हैं? इसमें अनलॉफुल का आप मेरे को एक चीज़ भी गैर कानूनी दिखाएं। लेकिन यह है कि अगर आप कानूनी और आईनी मुतालबा भी करते हैं तो इसको भी ये लोग नागुजार उन पे गुज़रता है, जो कि यकीनन एक बदकिस्मती है।